وڃ پر دلڙي چئي اسڪول وڃ. هن هال ۾ ويٺل آر ايس او جي سڀني ميمبرن ۽ معزز شاگردن ۽ آيل مهمانن کي منهنجو نمسڪار. پيارا ساٿيو! پيارا ساٿيو! دنيا جي اڄڪلهه تيزي سان وڌندڙ تبديلين جو ذميوار علم آهي. هڪ دور هوندو هو جڏهن ماڻهو پٿرن کي ٽڪرائي باهه ٻاريندا هئا پر اڄ پر اڄ ماچيس جو زمانو آ. هڪ دور هوندو هو جڏهن ماڻهو پتن ۽ ڪاٺين تي لکندا هئا پر اڄ ڪاغذ ڪاپيون عام آهن. ڪو دور هوندو هو جڏهن اٺن ۽ گهوڙن تي سفر سفر ڪيو ويندو هو پر انسان جهازن ۾ پيا اڏامن. انسان سالن جي سفر کي ڏينهن ۾ بدلائي ڇڏيو آهي. اهو شيء جنهن ايڏيون وڏيون تبديليون آنديون آهن اها علم آهي. پيارا ساٿيو! علم هڪ انمول دولت آهي جيڪا انسان کي شاهوڪار بڻائي ٿي. علم انسان کي اخلاقي توڙي مالي طرح مضبوط بڻائي ٿي. علم ماڻهو کي حقيقي انسان بڻائي ٿو. علم ئي آهي جنهن دنيا ۾ عظيم شخصيون پيدا ڪيون آهن. پيارا ساٿيو! علم حاصل ڪرڻ هر هڪ فرد جو فرض ۽ ذميواري آهي. ماڻهو يعني فرد قومون بڻائين ٿا ۽ قومون وري ملڪ بڻائين ٿيون. ڪا به قوم تيستائين ترقي ڪري نٿي سگهي. ترقي ڪري نٿي سگهي جيستائين ان قوم جا فرد ترقي يافته نٿا ٿين. دنيا جي ڪا قوم بغير علم جي ترقي نٿي ڪري سگهي. پيارا ساٿيو! اسان جڏهن دنيا تي نظر وجهنداسين ته اهو ثابت ٿي ويندو ته دنيا جا جيڪي به ملڪ تعليم ۾ اڳڀرا آهن اهي ترقي ۾ به اڳڀرا آهن. پيارا ساٿيو! اسان جي معاشري ۾ تعليم جو نظام تمام ڪمزور ٿي چڪو آهي. اسان وٽ اڄڪلهه نوڪريون پئسن تي ملن ٿيون، جعلي ڊگريون به پئسن تي ملن ٿيون. رشوت هڪ اهڙو ڪيڙو آهي، اسان جي تعليم نظام سان گڏوگڏ هر نظام کي اندرون اندر خالي کوکلو بڻائي ڇڏيو آهي. پيارا ساٿيو! تعليم صرف اسڪول ۽ ڪاليج مان ئي نٿي حاصل ڪري سگهجي، پر تعليم يعني علم اسان معاشري مان به سکي سگهون ٿا. علم اسان پنهنجي آس پاس جي ماحول مان سکي سگهون ٿا. پيارا ساٿيو! آئنسٽائن جو قول آهي ته تعليم اسان تعليم سان آهي جيڪا اسان کي صرف ڄاڻ ڏئي ٿي پر تعليم اها آهي جيڪا اسان کي سوچڻ سيکاري ٿي. ان ڪري اسان کي گهرجي ته هر ڪم سوچ سمجهه سان ڪريون ۽ ٻين جي هٿن ٺوڪين ڳالهين تي بغير جائزو وٺڻ جي يقين نه ڪريون ڇو ته ان سان معاشري ۾ فساد ٿين ٿا. پيارا ساٿيو! اسان کي اهو پڪو عهد ڪرڻو پوندو ته اسان پنهنجي ملڪ جي تعليم کي سڌارڻ ۾ سچائي ۽ يقينا جڏهن اسان ان ۾ ڪامياب ٿيندا ته ضرور ترقي ڪنداسين. آخر ۾ آئون هڪ شعر چئي پنهنجي جاء وٺندس. لاٽ ٻرندي رهي، جوت جلندي رهي، منزل ملندي رهي، روشني ڦهلندي رهي، علم سان محبت وڌندي رهي، علم سان محبت وڌندي رهي، علم سان.